عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أحبائي في قناتكم إيكول جبيرة. جو مونترين يعني بلا ما شفنا الدرس، إذا غنديرو لونترينمون ديالو باش نشوفو ها واش هذاك الشيء عرفناه ولا لا. سوليني يا لينا باش تلا تعرفينا على هذا الشيء. سوليني لي زادجيكتي بوسيسيف. سوليني يلا قراي قراي سمي دغيا وسوليني يلا سير دغيا. لو فواياجور بريبار سي فاليز. شنو شنو لادجيكتي بوسيسيف كيما شفناهم اللي فيهم هما ما مون تا طون سا سون مي تي سي او نوتر او فوتر او لور او نو او فو او لور سي سي. اذا سوليني ها هو مي فالي سي فاليز جي جوس جو سوي الي جو سوي الي ال الهوسيما افيك سا فامي افيك ما فامي. شنو هو لادجيكتيف بوزيسيف؟ ما ما دوكري يلا سربي دغيا. نوتر بيي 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 اي مانيفيك. شنو هي نوتر نوتر طون بي بيي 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 ديال دو تران اي فالابل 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 طون طون بار لانتري دون شاك ليست. باري يعني باري هي لانتري يعني الداخل اليوم. شكون هو يلا قولي طون مون سون سون. شكون داخل اليوم هو سون لو فيرب اتر مي تي سي سون. هادو ديال سينغولي وهادو هما ديال بلوريال. نو فو لور فو عرق زيد القاع لور. لا شنو ما تقولي لور فو. لا لا ماشي فو داخل عليهم فو دوزيام بيرسون دو بلوريال ديال فو فو نو إل. هذا ولتي داخل دار بيرسون دوزيام بيرسون دو بلوريال. اما دي نو لو فو داكور. مشيو اونتور لادجيكتيف بوزيسيف كي كونفيان. دور على لادجيكتيف اللي مزيان اللي صحيح. طون طون تا visite à au Maroc était remarquable. Je t'angoule la visite. Je t'angoule le visite ou la visite. La visite. Yani ta visite. Eden, c'est un nom féminin. Eden, féminin. Yani ta. Bonjour. Ah, zid. Je prépare mon mes valises. Valise, c'est un valise. Nom. Arafil est le pluriel. Vous t'allez angoule. Mais. Mais. Ah, c'est ça. Elle a acheté son... Acheté. Acheté son sale billet. Et en ligne... Le billet est là en ligne. Fait à l'heure moubachir. Je t'en goulou. Son ou là ça? Son billet. Son billet. La question goulou. Le billet. Le billet. Et d'un goulou. J'achète. Il achète, il achetait son billet. Masculin. Ah, Zidi, complète. Complète avec l'adjectif possessif qui convient. Les touristes rangent. Je me rends. Les touristes rangent. Leur. Je vous bagage. Bagage, yani leur. علاش عندنا بلو بلوريال لور اللي فيها اس هذه زيد. Nous avons réservé. Nous avons réservé. هنا réservé. Notre ou la non. Chambre dans un grand hôtel. C'est un goulot. يلا هنا نعرفوك واش غتعرفينا علاش درتي هاد النو يلا اس هنا في البلوريال علاش نو زافون ريزيرفي. هنا كنا كنا ما نقولوش نوتر نقولو نوتر لا كانت على شومبر وحده ولكن كاينه شومبر بزاف نو حيت هادي بلوريال ها بلوريال حيت نقولو نو شومبر دون زان غران اوتيل ريزيرفينا الشومبرات بزاف في الاوتيل واحد لوطيل كبير زيدي الي الي شي غران با
parents sont ses grands-parents. C'est. C'est علاش? S ديال بلوريال. بلوريال اه. Juste S. Hein? Zidi, je me valide. Entoure l'adjectif possessif qui convient. Mon, mes, ma, ami voyage en TGV. Mes amis. Mes amis. Alors, pluriel. Mes amis voyagent en TGV. Les touristes adorent le sud. Le sud. Le sud. Touristes qui aiment bon sud, qui se voient jaloux d'elle du Maroc. Du Maroc. Il a. Il a. Ils aient. Il a. Ils aient. Passe ils passent leur ou le son. Leur. Va. Vacances. Vacances. Je c'est là. Bien, il y a des leur. Alèche. Vacances, hein? Ah, pluriel. C'est là, Goulon? Leur. Nous aimons. Nous aimons. Nous aimons beaucoup. Zef. Ma notre sa pays. Mon. Ma pays. Notre pays. Alèche, qui n'a? Alèche, nous. كنا حنا كنا كنحبوا حنا كنحبوا اذا خصها تكون في البلو ها هي شي حاجه نوتر حيت حنا كنا كنحبوا حاجه وحده شنو هي البي ديالنا نو زيمون نوتر بلوري زيدي كومبليت افيك لي سادجيكتيف بوسيسيف ما مون سون سي لور Mon père. Ah, معروف هذيك. Mon. Mon père. Et mère. Et ma mère. Ma mère. Revient, رجعوا. De. Voyage. De son voyage. سفر ديالهم. Son voyage. Il me parle. تكلموا ليا. Le pays. Des pays boulden qu'ils ont si visité les arômes qui ont les boulden les arômes qui ont dû les يحكون لي على الدول التي زاروها de la beauté de leur paysage paysage leur de la beauté de leur de ces chez leur de ces voilà الجمالية ديال هذوك البلدان دو سي بيزاج سي سي اه شي غلطتي في هذه دو سي بيزاج اي سي بلوريال اي لا دو سور لا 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 دو سور دو دو لور كليما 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 غير مفردة لور كليما الى هنا ينتهي الفيديو دمتم في رعاية الله والى اللقاء